السلام علیکم یار، میں الحمدللہ ماشاءاللہ یار، میں کام شروع کیتا سبزی دا، سبزی جو دکھائی میں اگے میں باڑ دا کام شروع کیتا ہے، جڑی کہ باڑ لگی تھی وی چھوٹا دیکھ سکدے ہو، اے تھوڑی تھوڑی میں باڑ لائی تے اس سائیڈ تو کوئی کھاواں جو جھٹ ول اے سارے باڑ دے دیا تو چھو اذا میں کام شروع کیتی پچھلے نال پینل سی سی وات انشاءاللہ میں تا کوئی کھا سا سبزی لائی بیا بھنڈیاں تے کچھ وسال تے کدو ہے بکری زیادہ نقصان کرین ہونا دے مطلب دے بچت واسطے میں باڑ لائی انشاءاللہ باڑ ختم تقریبا انشاءاللہ مکمل تھون والا ہے اوکے اس سرتے میں انشاءاللہ دکان نال پوچھا چھوڑے تے انشاءاللہ جڑا دکان نال انشاءاللہ دکان جڑا نے مکمل سی مکمل بلا تک میں ویڈیو دکھاسا میں ہن وینا پیا شہر سے کرتے تھوڑا اپنے گاؤں دا تھوڑا یا راؤنڈ کرن نال دکان نال دیگر تو پتہ دیگر تھوڑا جے شغل کرنا چاہیے الحمدللہ ماشاءاللہ کرنا شڑنگ دا دکان میں ختم کر چھڑی تے اج بھومی انشاءاللہ ڈھو چھڑا سی بہت بھی جان سلاس ان شاء اللہ وہ ویڈیو میں اللہ دکھاؤ ویڈیو ان شاء اللہ میں اپلوڈ کرے سا کافی ساری وڈی ویڈیو ہے وہ ان شاء اللہ ویڈیو دکھا اللہ دیا نا پہ ان شاء اللہ میں اپلوڈ کر دے سا تے اے ماشاء اللہ گانا لگا بھی پیچھوں برا چھتا سو دیکھیں کہ والا میں نے سائیکل دینا بھی پیچھوں تے میں اللہ دکھا اللہ شاہ اپنے گاؤں پہنچا رہا ہوں چکر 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 لا کے ان شاء اللہ بات ملتوں کل ویڈیو دے نال پک میں باہر دی مکمل ویڈیو دکھا سا انشاءاللہ میں باہر دے طریقے نال لائی انشاءاللہ دکان بکرے امید انشاءاللہ تے نواڑ انشاءاللہ ملسوں بڑا نئی ویڈیو دے نال